مرحبا وحياكم الله محبين حسابات الديحاني، صلوا على النبي عليه افضل الصلاة والسلام. عرضي لكم 6 by 4 الموديل 99، الحجم 26 44، شاصي طويل ما شاء الله تبارك الرحمن. طبعا مجموعة كبيرة، الغمارة مرشوشة رشة خارجية ورشة محترمة، الاستمارة والفحص الدوري جديد، نقل خاص. التواير طقم نشلن 24. راح اصور لكم داخليها، شاصية اساسي. السيارة على الشرط وعلى الفحص. اللي مو عارف 26 44، طبعا ال 44 الماكينة 8 روس 2 تيربو، الجير 8 غيار، فقسة. السيارة تو واصلة المعرض، طبعا ما جاء عليها السوم. اللي له نظر راح احط ارقام التليفونات. وهذا داخلية.